Barreessuu fil qiraa'ati qaraatii keessatti. Wassunnatu sunnaan an yaqra'a almusallii namichaan salaatu qara'uudha. Sunnaan namichaan salaatu qara'uudha. Suuratan kaamilatan suuraa guutuu waytaa qara'uu barbaade suuraa gabaabduu munaasabaa sanii taatu dheerinna salaata isaa sanii taatu ilaalee kaamila isii qara'u. فهذا هو المنقول عنه كان كرسول الرافود صلى الله عليه وسلم. رسول ربي يرو قرآن أكتي قرآن يجو. Onlaayinii dabarsaa jira warri narra seentan sun. أو يقرأ بعض سورة من أولها يوكا أول سورة الرا قري إسي قرأ. فهذا لا خلاف فيه لا خلاف كن والنبدين هنجر أنه لا يكره هنجب مجتشرتي أول الرأيو قرأ سورة قري إسي اللي ركون انقب جبا انقب قرو شالا سورة كاملة قرأونا. فإن النبي نبي ربي صلى الله عليه وسلم قرأ من سورة المؤمنين سورة مؤمن توتر ومؤمن توتر دبت سورة المؤمنين سورة قرآن كيست تواب مؤمن توتر دبت قد أفلح المؤمنون الذين هم في صلاة خشعون جتبا مؤمن توتر دبت إسي قرأني جيران سورة سن سورة المؤمنون سن إلى ذكر موسى وهارون حقا بكا واي موسى تي واي هارون سينا دبتوتي قد قرأن. ثم أخذته سعلة إيغنا رسول ربي قفاتي وهي قبدي فركع أجمت ديسني ركوع قدني إجي. وقرأ سورة الأعراف سورة الأعراف نلي قرأني في صلاة المغرب صلاة مغربا في الست نبي كينا صلى الله عليه وسلم. مرأ دون تنقى قريدة. ومن المعلوم وانت بيكمو أنه قرأ بعضها قري سورة الأعراف سنقرأ في الركعة الأولى ركعة ولد وبعضها قريسي في الركعة الثانية ركعة لما تأكدت. فقرأ في ركعة بعد سورة فقرأني قرأ في ركعة الركعة كيست بعد سورة قري سورة قرأ جرما. وفي حديث جبير بن مطعم رضي الله تعالى عنه حديث جبير كيست سمعت رسول الله صلى الله عليه وسلم رسول ربي لقه جراجنا يقرأ قرأ في المغرب مغربا صلاة مغربا كيست صلى الله عليه وسلم بالطور سورة الطور قرأني يجري نبيك صلى الله عليه وسلم. معنى كان ما ليري أما garii suuraa yoo qara'anillee rakkoon qabu garuu caalaani raka'aa kaamila suuraa kaamila raka'aa takka keessatti yoo qara'an haadhaa afdal kanatuyyuu caalaa jechaa irraa argama inni dubbataa jira. ويجوز أيضا نهيمما اتديبني أن يقرأ بعد سورة من آخرها قري سورة رمى إسي إرى أكا آمن الرسول فأكينيا أكا يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة فأكينيا. ولكن يكره نجبما المداومة على ذلك دبي كان رترون مداومة قل رترون نجبما مداومة يكون رترون زمانهم داسا ما قرأوا ججو لما فيه من المداومة وان إسا كيس جروف من المداومة ترين سر على خلاف سنة النبي صلى الله عليه وسلم فألا سنة نبي ربي. قال ابن قدامة نجد عالم تقدان المنقول عن النبي صلى الله عليه وسلم. Kanabii Rabbii irraa naqqalamee gara keennatti as dhufe qiraa'atu suurati suuraa qara'uudha aw bacda suuratin min awwalihaa yookaa garii suuraa awwala irraa qara'uudha jedhu yookaa awwala irraa qara'uu yookaa qaraatii suuraa guutuu isii qara'uudha. والسنة أن يقرأ في المغرب سنة مغرب كيست قرأودا بقصار المفصل سورة قبابا وفي الفجر سورة صلاة فجر كيست أمو بطوله سورة ون الديرتو وفي الباقي صلاة كوان كيست أمو وهي العشاء والظهر والعصر صلاة سدين كان كيست بأوساط المفصل ولكا سورة قبابا akkatti qara'amaa jechuu waliigalatti darsiin teenna ta'ar'amaa inni ree qaraatii akkamitti qaraana salaata keessatti ka jedhu suuraa guutuu qara'u suuraa munaasabaa sii qabdu gaggabaabduu munaasabaa yeroo saniin sii walitti sii galtu jecha suuraa dhedheeraa itti qaraatee yoo geessite nama cinquun hin barbaachisu alaa kulli haal yoo awwalarraa jalqabde awwala irraa itti qaraataa aakhirallee yoo qaraate rakkoon hin qabu inni laakiin caalaan suuraa gaggabaabaa akka suuraa idaa jaa nasrullah suuratu zalzalaa akkasuma suuratu ljumcaa haga gartanii hamiimmaniitti jidduu kana keessaa filattee qara'uudha jechuu baaraka. وإلى لقاء آخر والسلام عليكم ورحمة الله.